دروت و درہبات و سلامتی نیکیں واہگ منی بلوچ راج۔ ہر وہدے و ہر جاہے شما اے کہ تامر دیست، مئے دروت و درہبات شمارا سر باتاں۔ من شمئے کستر برجان بلوچ و منی وش بہتی ایں کہ منی واجہیں برات واجہ شکیل جان، شکیل تگرانی بلوچ، مرچی منی لوگا اتکا، منا شرپی داتا و مزار جان ء گوں وتی فرزند و چکا گوں، دگہ برازتکے مئے آئی وتی گوں عبدالاحد، ادا پیشنا شیزدانا و من باز منت واراں۔ و واجہ جوانیں لچہ کارے، مزنیں شاعرے، و پدا ملا فاضل شاہ لچہ کار، ملا فاضل وابا دیتگ و شاعرے گوشتی، بزاں منا سک وش بی۔ و ما واجہ ء منت وار ایں۔ واجہ دو سے گپ بجن۔ واجہ ما ہم ہمے وڑ گوشگا ایں کہ مئے دل ارادہ سک دیر ایں واجہ ء دیدار ء بہ بی، مرچی زاناں مارا دیدار نصیب ء، ما اتکیں ہمے ہند ء دمگ ء واجہ ء ما گوانکو ء چہ حال احوال کو، واجہ وتی لوگا ات، ما اتکیں آئی ء اے مہمان جاہ ء دروت ء درہبات کت۔ باز وشیں ہبرے کہ مرچی مئے جند اتکگ واجہ برکت برجان صاحب ء ملاقات کتگ۔ مئے واجہ برجان برکت مئے توسیپ ستا لائق نہ، آ وتی مٹ درور وت ایں، آئی ء چنئے کہ ما نامے بگریں، آئی نام توار کل جہان ء وت شنگ و تالان ایں۔ آ بلوچی زبان ء یک شاعرے، یک ادیبے، یک زبان دوستے، یک نبشتہ کارے، شمارا درستاں معلوم انت۔ مئے وش ہبری بیت کہ وش بہتی بیت، ما مرچی آتک و واجہ ء دیوان ء نشتیں و آئی ء چیزے داں گوشت و ما آئی ء اے دانکانی پدا یک سوچے پکرے مئے دل ء پیداک بیت۔ ما ہم گوشیں کہ ما ہر وقت واجہ ء گپانی پدا کارمرز بکنیں، وتا اصلاح بکنیں، پیسلہ بکنیں۔ سلامت بات، ہست بات۔ و بہرحال دیمترا کہ دیمترا روت، ما وش اتک کنیں واجہ برکت برجان کہ مرچی ما اے دیوان ء اتک و آ ما دیست و گند ء نند کو و سلامت بات۔ انشاءاللہ پدا ما ہر وقت گند ء نند کنیں۔ سلامت۔ مہربانی۔